بكم حبايبي في كيتيز كوكين. كالوس ارسلت استو كانال من كيتيز كوكين. تعالوا نعمل مع بعض النهاردة كنافة صوابع بالكريمة وبالمكسرات بطريقة سهلة جدا ومش هتاخد منك وقت، وهتلاقي الطعم والقرمشة الجميلة اللي انت عايزاها. سيمرا تفيك شو مازي انا بوليو رجلكو كتايفي مي كريمة كي كتايفي ميك شروش كربوش مي بوليو في كلودروبو كي بوليترا غانو كيبولي أمر فوقلكو. المكونات معايا كريمة حلبية عادية، كريمة كوباية لبن، معلقتين نشا، معلقتين سكر، وعلى النار لحد ما تكون معاكي كريمة. بعد كده عايزين مكسرات سوداني وجوز هند، وهجيب الكنافة تكون طولية ومش هقطعها، هبتدي اخدها واعمل الكريمة واحطها شوية شوية. فتعليكا مسينة كريمة دي كريمة هيني كريمة فانيليا انا بطيري غالة، ديو كوتلياش كورن فلاور، ديو كوتلياش زخري، سيخملي فوتيا مخنا بيكسي كريمة كتايفي كي كشروش كربوش عرافي كفستيكيا كي كاريدي. Το καταΐφι θα το φέρω και θα είναι μακρόστονο και θα βάλω την κρέμα στη μέση και θα το γυρίσω ένα ρόλ έτσι που βλέπετε. Χαχω την κρέμα φινός που θα πτύντει αχωτάχα. Ο αλεφέχα, χαμψικ ηλ χαρφ μην γουα, ο αλεφ μην γουα λγου, λάχαντε με το πω αμάκι μπιλ τωρί αδία, ο πιστεύει είναι το σαφήνω μάια από βίντεο δα. Θα τυμσικ ηλ τόρφ μην μπάρα, ودخلي جوه وتقعدي تلفي كأنك بتلفي رول، وهي هتلاقيها بتتلف معاكي لوحديها. ساي فيرو كدايفي كتبالتي كريمة ساتو جيريشو بوزو لابس تو فيديو فبياش تناكري كي ساتو جيريشو ساتو جيريشو مخلو نجيني انا رول ليتسي مكروستنو. هحطه في الصينية تكون مدهونة سمنة وهرصهم جنب بعض. بنفس الطريقة هنعمل برضو اللي بالمكسرات. Θα τη βάλω στη ταψί με λίγο βούτυρο. Με ίδιο τρόπο θα κάνω αυτό που είναι με τις ξουρούς καρπούς. Θα φέρω τις ξουρούς καρπούς, θα τη βάλω στη μέση και θα το γυρίσω από μέσα προς έξω ή από έξω προς μέσα. Όποιος σου βολεύει, απλά θα του κάνεις ένα ρόλ μακρόστι. Αχώ τη μου καθαρά τφινούς. Μου είχα πτήτη αλεύ, μεν αρχάρφ, μεν πάρα λγούα, αου من جوه لبره. المهم ان انت تمسكي الحرف وتبقى معوجه معاكي شويه عشان تقدري تلفيها. ابني طبعا مش سايبني، بياكل المكسرات مني ويجري. كيتو ميكرو بيرني بتكسروس كربوس كي ما فوتاكي بس دوهيرتو يانا تفاي. لفيتو هحطه برضو في الصينيه بنفس الطريقه. هخلص كل الكنافه بتاعتي. Τέλειο τρόπο θα τελειώσω όλο το κατάιφι. Λίγα με ξούρους καρπούς και λίγα με κρέμα μέχρι να το τελειώσω. Βγαίνει πάρα πολύ ωραία, πολύ τραγανά και το κόβουμε στο τέλος δαχτυλάκια και είναι πάρα πολύ ωραία τρόπο. Θα τέτλα μάκι, χαλουα γίντα μπιτάρια αδία. Θα χωτ σάμνα σάιχα αλίχα, θα το ρουπέ σε αφήλ φόρν 180 δάρκ. Με λίγο λεμένα βούτυρο θα το βάλω από πάνω και θα το βάλω στο φούρνο 180 για 1/4. Η κουνέφα τكون σόχνα και η σορβά بتاعي يكون بارد. بعد كده هحطهم 5 دقايق يشرب الشربات وهتكون جاهزة معي. كريو شيروبي زيستي كتايفي كي θα το βάλω από το φούρνο και θα βάλω κατευθείαν τη σιρόπι. قطعتها هزوقها بفستق او بالطريقه اللي انتوا عايزينها. بالطريقه دي هنبتدي نسوقها وهتطلع معاكي محمره وجميله وناشفه ومش شاربه شربات كتير وصوابع كنافه حلوه جدا جدا جدا. جربيها فعلا بالطريقه دي هتعجبك خالص وبتختصر الوقت من غير تعب ومجهود هتعملي صوابع كنافه حلوه خالص. Είναι πολύ εύκολο τρόπο, είναι πάρα πολύ ωραία. Θα βάλουμε και στίκια γίνης. Είναι
δεν θα κάνουμε ένα-ένα δαχτυλάκι, θα το κάνουμε ένα μεγάλο και θα το κόψουμε. Και είναι πολύ τραγανό, είναι πολύ ντρόπο αυτό. Το κεμάστο με αυτόν τον τρόπο βγαίνει πολύ τραγανό κατά ύφη και μη κρέμα και μη φιστίκια. Μπαραμπού χαβέ τριαντία, κουνέφα, μπιλ κρίμα, μπιλ κουνέφα, μπιλ μου καστορό, θα τραγεύκουμε γίντεν γίντεν, βάχτε το όλοι. Σοκραν λίκομ χαβέ μου, αλφα χανά ο σύφα. Ευχαριστώ πολύ και καλή σας όρεξη. لو عجبتكم الوصفة معايا النهاردة وعجبكم الفيديو ياريت تعملوا لي لايك وشير وتشتركوا في قناتي وتفعلوا الجرس عشان تشوفوا فيديو مسيمرة كانوا لايك شير سبسكرايب